روچگ کہ جنیں آدم رمضان ءِ ماہ ءِ تہا مثلاً چنچو روچ کہ وا، آ روچانی بدل آئی سرا ضروری و المی اں کہ پدا اے روچگانی بدلا بداری، صرف نماز ءِ بدل دارگی نہ انت۔ پرچہ حدیث ءَ ہستیں، حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمائنی، كنا نؤمر بقضاء الصوم ولا نؤمر بقضاء الصلاة، کہ مارا ہمے حکم دیگ بوتا کہ ما روچگانی بدلا بداریں، ہاں، نمازانی بدل دارگ ءِ مارا حکم دیگ نہ بوتا۔ یعنی یک جنیں آدمے رمضان ءِ ماہ ءَ شرعی عذرانی مطابقا چیزے روچ کہ وا، آ روچگانی بدل پدا آئی ءَ ہر حالا الما دارگی انت اور پیسر چہ دومی رمضان ءِ آیگا، بلکیں دومی رمضان ءِ آیگا چہ پیسر آ وتی قضایاں بدارے، مثلاً پنچ روچاں یا شش روچاں، بلکیں اگاں مداریت بغیر عذرا تاکہ دومی رمضان بیئتیں آ گناہگار انت۔ یعنی ضروری و المی انت کہ آ وتی روچگانا بداری۔ اور اے ہم ضروری و المی کہ اگاں یک مردم یا مثلاً چنچو رمضان مثلاً گوستہ چار یا پنچ یا شش، آہی صرف رمضان ءَ روچگ بوتا، رمضان ءَ چہ بعد مثلاً ہما مخصوصیں روچ بوتگاں، پنچ بوتگاں یا شش بوتگاں یا چار بوتگاں، آہی رمضان ءَ وارتا اور پدا شانی بدل نداشتا، مثلاً دو رمضان ءَ یا چار ءَ یا پنچ ءَ، آئی سرا ضروری و المی کہ توبہ بکن اور درستیں رمضانانی قضایاں دوبارہ بداری۔ مثلاً تور یکے ءَ 10 رمضان گوستا، آ وتی ہما انداز ءِ مطابق ءَ بجن، غالباً گیشتر آئی روچ چنچکاں، مثلاً گیشتر آئی روچ پنچ روچاں، 10 سال ءَ 50 باں، شش روچاں 60 باں، پنچ مثلاً سالاں 25 روچگ باں، یعنی ہمے مطابق ءَ آ وتی گیشتریں اندازہ بجن کہ گیشتر منی مثلاً اے روچانی تعداد پنچ ایں یا شش ایں، آ ہما اندازہ مطابق ءَ وتی سالانی اندازہ و حسابا بجن، چنچو کہ روچ آہی وارتا، آہی اللہ ءِ دربارا توبہ کنگ لوٹی اور اشانی قضا آئی سرا ضروری و المی ءَ کہ بداریت۔ نہ شک کفارہ نے اور اے معاف ہم نہ، بلکہ توبہ بکن اور جلدی جلدی وتی اے قضاآنی بدلا دوبارہ بداریت۔